بس لا أقولك حسيت حالي هالقد إنه مستحية كم humiliée comme j'avais vraiment un sens d'humiliation que j'ai porté إنه أنا بحس إنه يمكن الرجل صار كم un rappel douloureux chaque mois يمكن لأن إنه صعب أول شيء إنه ما حدا مقال لي إنه عرفت أنا من الرجل من نورة لأن كنت أول وحدة بس إنه ما فكرت إنه أنا رح تجيني وأنت ولا مرة حكيتيني فيها تتذكر أنت ولا مرة قلتي لي شيء عن الرجل ولا مرة خبرتيني أي عمر إجتي 12 سنة جافي 12 ans ما يعني ما عندي ما بتذكر لا يمكن عم جرب فكر إنه ليش ما حكيتك اسكو أنت كنت شيء إنه تابو لإليك يمكن لا يعني مش مثل أمي غريب بس تعرفي عن جد كتير غريب لأن وقتها طلع لي الرجل فريمون حسيت إنه تودانكو إنه صرت مرة هيك إيه؟ حسيت إنه تودانكو إيه؟ وصار مام تون روغار لأن يمكن جمعة ودو سمان أبخي إنه قلت لي يي ليه يعني لازم صار بتذكر تقعدي. لا قلت لي البس سوتيان إنه لازم صار تلبسي سوتيان كان لبسي تيشيرت أخضر وقلت لي كان في ناس قاعدين إنه يمكن بابي أمشي بس فريمون سا مافي فريمون ما بعرف ليه إنه هالقد سا ما تروماتيزي Tu n'étais pas contente de devenir femme. Non, pas du tout. Je voulais rester un enfant. أنا بالعكس وقت أنا أجيت انبسطت إنه رح صير كبيرة. بس أنا أبداً. أخذتها مثل ما أنا أخذتها. يعني مثل ما أنا كنت فكر إنه كنت أنبسط. فريمون الإحساس اللي كنت حس إنه بقرف. لا مش بقرف بس هو كلنا منفكر إنه هاي جاية مجية من جاية. شو جية؟ المجية. هي هيدي الراجل اسمها مجية هيك بيقولوا؟ ايه جاي من كلمة جاي بس انت كنت تحسي انه جاي؟ لاني ايه اكيد لانه انه سيئة سوسية تجوي تيابك تقعدي على الكنبية بتجويها بتبسي بنطلون بتبقحي لانه كانت البروتكشن منا كتير افيكاس مثل هلأ هالايام بقى سوفان كنا نحس حالنا امبرسي بس يبين انه عنا دم وهيك Est-ce que tu penses que ta relation avec tes règles, ta tchoufia comme quelque chose de négatif quelque part, a affecté ma relation avec mes règles inconsciemment ما بقلك انه اكيد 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 لا اكيد لانه مين عندك بوجهك امك Good morning. Bonjour à papa. I became a mother on the 28th of June 2015 to a beautiful little girl called Ava. Bonjour papa. I read once that whatever we don't deal with within our life, we pass on to our children. Ava. It was time for me to deal and dig deeper into this period issue. I decided to travel to Lebanon. The country of my birth, the country where my mother lived the first 21 years of her life. Although my parents had left Lebanon many moons ago because of the civil war, they always made it a point that we'd spend parts of our summer taking in the beautiful Mediterranean sun and breeze. I was now doing the same with my daughter. I asked my dad to get out all the tapes from our youth. HDMI 3. Growing up, my father, an avid photographer, spent hours on end capturing moments of our life on tape. My parents got married when my mom was 3 months shy of turning 21. The war in Lebanon had started 6 years back. I wonder what would make people under such circumstances get married, celebrate love when life itself can't be celebrated. They probably had hoped to live a long, happy, peaceful life in Lebanon, but because of the war, they moved to Saudi Arabia, where my mom got pregnant. She once told me that when she found out that she was pregnant, she was feeling so guilty to call her parents to tell them that she was carrying life
as they were stuck in Lebanon fighting for theirs. When I look at her, I see a child taking care of a child. Leia! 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 طب اوكي طب قولوا لي كيف تتذكروني انا وصغيره؟ كنت a very happy baby. ايه. ضلك تضحكي، ضلك مبسوطة. تحبي تغني. بلشت تتغيري لما علاج دو 12 ans 13 ans كيف تغيرت؟ تغيرتي بلشتي ترسمي على الحيطان عندك والازاز بالاوضه بيانتو فريدوم بيانتو ما ليبرتي مثل اكنك نحن حابسينك كنا ما بتقولي انه يمكن هاي الاورمون probable ما بعرف يمكن كمان سي هرمونال ذاتس مي ان ذا سبوت انا بتذكر الغيب تبعوني ايه بتذكر بتذكر وقت قالت لي كوليت لا يسرق ليا قلت لها فيري جود شو بدي اقول لها شو بدك اقول لها اول لو بروفيل يعني pour moi c'était quelque chose de normal dans le cycle de la vie ça doit arriver aux femmes un jour ou l'autre يعني طب انت ما كنت مامي تعمل بي ام اس ما كنت تزعجك ما كنت انت كنت بي ام اس لا ما كنت بي ام اس ما كنت تحس هني انا لا اجمالا c'est une femme très هيك égale à elle-même égale à elle-même Même quand j'avais mes règles, je n'en faisais pas de soucis. يعني. Mais هو حسب كل واحدة. حسب لا حسب كل واحدة. Tout dépend de la personne. إذا عاملين مشروع بحر مش رح أقول له يي لا ما بدي روح على البحر لأن البحر أهم مش بتقعد أهم. تعمل هيك وبتعصب I'm PMSing مثل ناس نعرفهم مش هيك. شو أنا بتحكي عني؟ مين قولك؟ بس هو ما في شك وقت ما تجي تكون في بيريد عند المرأة الهاي أكيد طبعا بتغير التصرف بتغير أنا كنت تحس كمان إيه لا أكيد كان يوجعني بطني إيه بحس أكيد شو لك يعني. أوقات كان يوجعني ظهري في فترة صار يوجعني بس ظهري. أنا من الناس اللي بيحبوا يتجنبوا كيف بتعرف تكون شفت بتلفن للجارة بسألها شو قولي كيف بعرف Tu penses que ton éducation religieuse a joué un rôle dans ta sexualité et dans ta relation avec tes règles? Eh bien sûr, eh à qui? Moi non quand même. Non, كل هيدول الاشياء ما مفروض لا نحكي عنه وما انه c'était un sujet مش tabou بس انه un sujet qu'on ne discute pas aussi ouvertement. انت tu peux pas être My mother grew up going to a nun school. Her family came from a middle-class Christian family from West Beirut and had a strong attachment to the religion as a cultural identity. What role did her education and culture have in her relationship with her periods? What role did her mother play? أنا أول شيء تالت بنت دائما تالت بنت مش مستحبة لأنه إنه دائما بحبه بالميليو تبعنا بحب يجون صبي إنه عساس صبي بيقدر يساعدون بيكبر بيحمل اسم العائلة وهيك أنا هي الماما كانت تقلي
اول ما خلقت انه كانت بدها تكبني انه ما بدها ياني جيت با لانفون شو بقولوا دونت ريفي او هيك بس أو اول ما شفتني انه اللي خلصني لانه كنت شقره وعيوني هيك عم بيضووا بقى هالشيء قال انه شفع فيي حست انه مثل هيدا سي اتس ا جيفت فروم جاد بور كومبانسي بور سي بان. ما كانت كتير عندها وقت إلي خصيصاً إلي لأنه كان الأفضلية لأختي الكبيرة لجولي دايماً الكبيرة بيحبوا يحطوها بالواجهة.